سارنگ. چئو. چنيسر خان جا ماڻهو ادا ڀوري سان وڙهيا. تو ان جو ڪو تدارڪ نه ڪيو ڇو؟ هن مسئلي ۾ غلطي ڀوري جي هئي. ادا ڀوري جي هن ۾ ڪهڙي غلطي هئي؟ ڀوري روهيڙي جو وڻ وڍيو آهي. پر اهو روهيڙي جو وڻ ته ادا ڀوري جي ٻني ۾ هيو. وڻ ڀوري جو هجي يا چنيسر جو پر وڻ کي وڍڻ چڱي ڳالهه ته ناهي. پر سارنگ. وڻ پوکبا آهن، وڍبا ناهن. وڻ ڌرتيء جي سونهن آهن. وڻ اسان جي جياپي جو ثمر آهن. وڻن جي سهاري اسان جي زندگي آهي. مان ته انهن ماڻهن کي بدبخت چوندس، جيڪي وڻ وڍيندا آهن. وڻ جي اهميت ان مسافر کان پڇو، جيڪو پنهنجي منزل تي پهچڻ کان پهريان ان جي ٿڌي ڇانو ۾ ساهي پٽندو آهي. سارنگ، مون کي به ته ڳالهائڻ ڏي. وڻ جي اهميت انهن پکين کان پڇو، جيڪي وڻن ۾ پنهنجا آکيرا ٺاهيندا آهن. اوهو سارنگ! وڻ پاڻ ڪاڙهي ۾ ڪڙهندا آهن. پر اسان کي ٿڌي ڇانو ڏيندا آهن. وڻ هن ڌرتيء جي مختلف منظرن ۾ خوبصورتي ڀريندا آهن. چڱو، هاڻي تون چوندو وڃ ۽ آئون ٻڌندي ٿي رهان. ڪڏهن غور سان ڏسجان، وڻن جي خوبصورت قطارون دل جهومائي ڇڏينديون آهن ۽ اهڙي خوبصورتي کي هٿ سان ڦٽائجي، اها بي واجبي ناهي ته ٻيو ڇا آهي؟ تنهنجون سڀ ڳالهيون سيني سان سانڍي رکيون اٿم. هاڻي تون ويهه ته مان ماني کڻي اچان، ٻئي گڏجي کائون. مون کي به ڏاڍي بک لڳي آهي. سارنگ. چئو سوهن راڻي. دل ٿي چوي اڄ ڪو شعر ٻڌاء. هم. موضوع کي بدلائڻ جي لاء واقعي بهتر آهي ته ڪو شعر ٿي وڃي. تڏهن ته چوان ٿي. ٺيڪ آهي پوء جيڪو حال حبيبان پيش پريان. جي ارشاد. گهور توتان مور منهنجا روز مان ٿيندو رهان گهور توتان مور منهنجا روز مان ٿيندو رهان منهنجي سامهون تون هجين توکي سدا ڏسندو رهان. واھ منهنجي سامهون تون هجين توکي سدا ڏسندو رهان. تو به منهنجي لاء دل ۾ محبتن جي جاء جوڙي. مان به توکي پيار ۾ پنهنجو پرين چوندو رهان. واھ مان به توکي پيار ۾ پرين چوندو رهان. مان به تنهنجو تون به منهنجو تو جڏهن مرڪي چيو. سو دفعا قربان ٿيندي پوء مان ٿيندو رهان. هم واه واه. تنهنجي هستيء تان هي منهنجي زندگي صدقو ٿئي. زندگي جي هر خوشي توکي مٺا ڏيندو رهان. واه زندگيء جي هر خوشي توکي مٺا ڏيندو رهان. واه واه. آخري سٽون آهن ته. جي جي ارشاد ارشاد. من ڪڏهن ڪنهن موڙ تي منزل به گڏجي پاڻ کي. من ڪڏهن ڪنهن موڙ تي منزل به گڏجي پاڻ کي. ان اميدن جي سهاري مان به ٿو جيئندو رهان. هم لاجواب سٽون. خوبصورت خيال. ايڏي وڏي ساراهه ڪرڻ جي لاء وڏي مهرباني سهڻاڻي. ان شعر جي تصور ۾ گم ٿي روئي پونداسين. ان کان بهتر آهي ته هل گهر هلون. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.